أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لوليه والصلاة على نبيه. أما بعد. إلهي إن عفوت فمن أولى منك بذلك. وإن كان قد دنا أجلي ولم يدنني منك عملي، فقد جعلت الإقرار بالذنب إليك وسيلتي. ماہ شعبان المعظمی عید کُنی حوالے کھہ تمام ناظرین لا مبارکباد عرض بیاسپی یودپی لزا۔ دی مہینینگ نُو ن٘دانگ لا اہل بیت عصمت و طہارتی شِدہ نہ سکلے تھوبسے یودپی، خدا لا بیا یودپی ڈربشت، مناجات، خدائینگ نہ ژلبہ یودپی طریقونگ دے دعا کُن مناجات کُنی حصوں لا مختصر ترجمہ تنگمہ یودپی کوشش بین یود۔ کسل بیونگید مناجات شعبانی دی جملو وِنگ نُو، إلهي إن عفوت فمن أولى منك بذلك۔ خدایا، اگر یان٘ی سی ن٘ا لا بخشش بیاس نہ، ن٘ی گناہ کُن نہ درا مہ بیاس نہ، یان٘ی سی درگزر بیاس نہ، ن٘ا نہ درا مہ بیاس نہ، فمن أولى منك بذلك۔ دیو یانگ پژے سہ یانگ سُو لا بیوروک؟ یانگ کھوانگ دیو فری لئی بہترین سزاوار اِن۔ وإن كان قد دنا أجلي ولم يدنني منك عملي۔ اگر ن٘ی عمر پو رگلے ژھیو گنگسے موت تھونچا سونگسے شا یودپی وخ پو رنے ن٘ی طرف سی نہ یانگ لا لیخمو عمل چی تھونسے مید نہ، فقد جعلت الإقرار بالذنب إليك وسيلتي۔ ن٘ا سی ن٘ری چنگ میدپوی اقرار، ن٘ری گناہی کھہ اقرار، ن٘ی مہ شیسپوی کھہ ن٘ان٘ی سی اقرار بید۔ دی اقرار بیا یودپو کھوانگ وسیلہ قرار تنگید ن٘ا سی، تاکہ یری رن لوکھ پو تک تھونما لا۔ دینگ نُو خداوند عالم شِدہ نہ بخشش بیوس زیربو ژلید یانگ نہ ن٘ا سی۔ خداوند عالم ژامژے خشچن ذات چِک اِن کہ یانگ نہ ن٘ا لا سکیرے فتُولبا مہ رگوس پہ بدُول بی۔ يا سريع الرضا اغفر لمن لا يملك إلا الدعاء۔ لے شوخمو تھدپہ یودپی ذات۔ یانگ سی دے سُو چِک پو لا بخشش بیوس، کھو لا دعا بیو میدپی یانگ چنگ چھوقپا مید۔ یانگ نہ ن٘ا سی بخشش ژلید دے ذات پو شِدہ نہ کہ کھوانگ عفو و کریم اِن۔ یعنی تھیبژے بخشش بیا یودپی ذات چِک اِن۔ قرآننگ نُو سنگ بار بار خود خداوند عالم سی بندونگ لا سکلسید، کھدانگ سہ ن٘ی دی صفت پو اشی بیاسے، کھدانگ سہ یونگ لا بخشش بیوس، تاکہ ن٘ا سی کھدانگ لا بخشش بیا۔ کسل بیونس، خذ العفو وأمر بالعرف وأعرض عن الجاهلين۔ کھدانگ سی کھیتی زندگی حصہ قرار تونگ ایونگ لا بخشش بیا یود۔ بخشش بیوس زیربا چِک یانگ نہ ن٘ا سی زیربین کہ ن٘ا لا خا اونگفی وخ لا کنٹرول گوے مین، تھیاقپی مین، ن٘ا لا غلط تم تھیاقپی مین، غلط تم تھیاق نارے ہنر اِن، لیخمو تم گوانگ گنگمہ لا تھیاقپی۔ لیخمو تم تھیاقپی ضرورت مید، غلط لم، غلط تم پو تھیاق نہ۔ خذ العفو۔ زندگی حصہ بیوس عفو بیا یودپو دیوی فری اِن۔ اگر سُو چِک لا خداوند عالم سی توفیق مِنے نماز شب ژھن فیاق بیاس نہ کسل بیونگید۔ گلے من پو، خلدے من پو، زبانی کھہ اون٘ین یودپی نمزو کم از کم 100 دفعہ سجدِنگ نُو دُوکسے نہ یانگ سی جواب بیوس، العفو، العفو، العفو۔ پیغمبری فیاقپوے سیرت کُننگ نہ چِک اِن پا، سکت چھدے من پو، ہِش چھدے من پو، العفو زیرے تکرار بیدپا۔ دیوی فری اِن، دی جملو نہ ژوخفو، رمضاننگ نو توفیق سونگس نارے، دعائے ابو حمزہ سمالنگ نو کسل بیونگت، إلهي إن عفوت فمن أولى منك بالعفو۔ دی جملو نہ چی درا چی اہل بیت سی گار گار کسل بیونگسے نارے جملونگی وزن مناسبت پو لہ ہلتسے مناجات شعبانی کسل بیونگس، الہی إن عفوت فمن أولى منك بذلك۔ سو اِن ینگپا بیورمو۔ لیکن دعائے ابو حمزہ ثمالی نو کسل بیونگس، الہی إن عفوت، یانگ سی اگر ن٘ا لہ بخشش بیاس نا، فمن أولى منك بالعفو، بخشش بیا لہ یانگ پتے سنگ سو سزاوار یو، سو بیورمو یو، یانگ کھوانگ بخشش بیا لہ بیور یودپی ذات چِک اِن۔ بس یانگ نہ ن٘ا سی ژلبا یودپی لس کُن چِکپو ن٘تی گوا یودپی تقصیر گناہ۔ یانگ نہ ن٘ا سی ممکن اِن ن٘ا دانگ سی بیا یودپی گناہ کُن اصلاً گناہ می شیسپا یودپو، لیکن خداوند عالمی عظمت جلالت مقابل لہ یانگ نہ ن٘ا سی بیا یودپی لس کُن گناہ، ن٘تی بے ادبی، ن٘تی دُوک لنگ زیربا یودپی تم خداوند عالمی شان و مقام پوی مطابق گوا مید، بس بخشش ژلبا رگوس۔ دوی بعد لہ یانگ بخشش بیوس۔ البتہ دی بخشش ژلبا یودپو ن٘ی شرے چی یود زیرے مین۔ ن٘ا چی بیہن اِن، ن٘ی شرے نہ چی لدن کھن اِن زیرے مین۔ بخشش بیا یودپو لہ سہ ن٘ی وسیلو چی اِن، ن٘ا ن٘ری گناہی کھہ اعتراف یودپی اِن۔ ن٘ا یری مقابل لہ ن٘ی شرے چنگ میدپی اِن، ن٘ی حیثیت وجود میدپی اِن، ن٘ی عمل چی یانگ لہ درونگ لدن فا مید۔ دینگ نہ یانگ نہ ن٘ا لہ ن٘وزِن گوید نقطہ چِک دودو اِن کہ سُو چِگی سی گناہی اعتراف بید نارے خود خداوند عالمی سامنے خلوتنگ نو اعتراف بیوس۔ دیو لیخمو لس کُنی شیدن اِن۔ خلوت لہ سُو میدپی سے کھہ خدا نہ دریسے گوا یودپی گناہ کُن ہرژیسے جوا بیوس، خدایا ن٘ا لہ بخشش بیوس۔ ن٘ینگ نہ دی خطا پو لدن، ن٘ینگ نہ دی گناہ پو لدن زیربا یودپو۔ خداوند عالمی شرا باقاعدہ حساب بیاسے ہرژیسے بخشش ژول۔ پیغمبر فیاق پو سی کسل بیونگت، أنا لا أحصي ثناء عليك۔ ن٘ا لہ یانگ لہ بیا یودپی مدح چی ہرژیا ن٘ا لہ ینما مید۔ اون٘ا أنت كما أثنيت على نفسك۔ یانگ سی یانگ لہ ستود پھو کنگمہ پژے سنگ چھوغو اِن۔ یری مدح و منقبت یانگ سی بیا یودپو اِن۔ پس دوی فری یانگ نہ ن٘ا سی خدائنگ نہ بخشش ژلبین دے بخشش ژلبا یودپو سنگ ن٘تی عاجزی نہ دریسے ن٘ئی شرے چنگ مید۔ خدایا ن٘ئی لق خالی یود۔ دی مہینو ونگ نو دی خالی یودپی لق پو سکنگسے یری درگاہ کھہ اونگما یودپی توفیق شزدے بیوس یا اللہ۔ والسلام عليكم ورحمة الله وبركاته.